ڇا چونداسين؟ هلو، ڇا چونداسين؟ مانجي ڳالهه ٻڌ، مانجي ڳالهه ٻڌ، هڪڙو ٽپو ٻڌ، هڪڙو ٽپو ٻڌ. مان انهي امير سان ڳالهائيندو پيو آهيان، تون کان بيان وٺندي مان کي توکي ڀلي جيترو به رن ڀريندي پيا ڀري، آخر انهن کي ها ڪري جنهن مهل ميڊيا تي پڄي، ميڊيا تي مانجو بيان ڏجانء، اهي چوندي مان پنهنجي نه اهو ٻاهران تون ڇا ڏيندا پيا آهن؟ ٻڌ نه مار پاڻ کي، ڳالهه ٻڌ، توکي نه ڏيندا. مانجي ڳالهه ته سمجھ، مانجي ٿوري ڳالهه سمجھ. توکي ميڊيا تي، توکي ميڊيا تي چاڙهيندا آهن، ميڊيا تي تون مانجي حق ۾ بيان ڏي، اها اتي رن ائين ڀريندي ويٺي ٿي، اها ڪميني رن ڀريندي ويٺي ٿي هروڀرو. تنهنجي مرڻ جو ذميوار جيڪو آ اهو سردار آ، تون ٽينشن نه ڪر، توکي ميڊيا تي چاڙهيندا. يار مان سان به غداري ٿي وئي آ، غداري ٿي وئي آ، انهي سردار غداري ڪئي آ، انهي ايس پي، انهي سڀن مان سان غداري ڪئي آ. مان اهو چوندو پيو آهيان تون ميڊيا تي چڙهين ته مان تنهنجو مڙس آهيان، حق نگاهه ڪيو اٿم ۽ مان سان جيڪو آ ته بيان مانجي حق ۾ ڏجانء ۽ توکي ائين ٻاهرون نه ڏيندا، ٺيڪ آ، جو اصل ٻاهرون هاڻي ڇا ٿي چوني ٻاهرون جيڪو آ ته اهو پوئي نه موٽائيندا آهيون. ڇري تون نه هڻ، تون توکي ڪورٽ پيش ڪندا، توکي مانجي حق ۾ بيان، مان مڙس آهين ته مانجي حق ۾ بيان ڏي. مان هتي ڳالهائيندو پيو آهيان، ان سردار سان ڳالهائيندو پيو آهيان، تون ٽينشن نه ڪر، ڇو گهٻرائيندي پئي آهين؟ تون آهين ڪهڙي جاء تي؟ ان سردار جي گهر آهين؟ تون آهين سردار جي گهر؟ هلو ٻڌ وئي ڳالهه ٻڌ، مار جي مار نه، تون آهين ڪان جي گهر؟ هاڻي سردار جي گهر ڪان جي؟ بس ٺيڪ آ، مان ڳالهائيندو پيو هاڻي سردار سان ڳالهائيندو پيو، چوندومانس مائي مائي ماکي موٽائي پئي نه، ڀلي ماکي ڊرائون لڳين ڀلي ڇا، مان ڳالهائيندو پيو آهيان، ڳالهائيندو پيو آهيان، تون ٽينشن نه ڪر، تون وهم نه ڪر، اصل جو ڪجهه به ٿي پيو نه ٻڌ، منهنجي رابطي ۾ به رهو ۽ ٻيو اهو جو توکي بيان ته جنهن مهل چاڙهي تون بيان منهنجي حق ۾ ڏجانء، بيان ته نه گهسجانء. مان ڳالهائيندو آهيان، ڳالهائيندو آهيان، ٽينشن نه ڪر تون. مر نه اڙي، نه ڪر ائين هرڀرو، ڇو ائين ڪندي پيا، زندگي تي آزمائش اچي. تون ٻڌ نه اها رن توکي هروڀرو ڀريندي ويٺي آهي، تون مر نه، مان سردار سان ڳالهائيندو پيان، سردار ذميواري کڻي ويو آهي هيڏي ساري. سردار چوندو ڇا پيو توکي، سردار ڇا چيو؟ ڇا چئين پئي؟ سردار ڇا چئي؟ سردار ڇا چئي؟ سردار ڇا چئي؟ سردار هلو.